بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. عن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم: إذا أمن الإمام فأمنوا، فإنه من وافق تأمينه تأمين الملائكة غفر له ما تقدم من ذنبه. رواه البخاري ومسلم. അബൂ ഹുറൈറ റളിയല്ലാഹു അൻഹു കാര്യം riwaayatinge khalifa vidalwi Allahu Rasul sallallahu alaihi wasallam hadis qurabi: إذا أمن فأمن، إذا أمن الإمام فأمن. إمامها آمين क्या فعله क्या बामी हूँ آمين क्या होश कमें من لفظ شرحها المر مدار إمامها آمين كيم فشيما مامون آمين كياسه. أنبا المر مدار إمامها آمين كيا نبني إمام مامون آمين كياسه. أي نماذج مريها كما بس إغوتن مريمة إمامها كما بس كريمة مامون إكما القرآن إمامها عشان بنيمة عشان بنا إمامها ركوع الديام ركوع الدا إمامها سجدة الديام سجدة الدا. أي إمامها لفيفا بني هنا ابتداء بتكين أم إغوتكم أتين يلبرن بس سوري كوي ميكاموغا نوى سالوان من دننجي كما كي إمامها بورة وريراغ مدوينك إبس كميكا بيفر إمامها غير المغضوب عليهم ولا الضالين كيا نمان ودوي فاتن إمامون نتبعيهم آمين كيا بيبه. هذا ميولني سورة الفاتحة نونيمي ما أي كم دانة قتنو حديث من قربة ميولني إذا أمن الإمام إمامها آمين كيا فيدو. एक शरह दे में मिदन भी इल्मरी विदालो फरीबई इमामिया आमीन कियम फशीमा एक वकीगा क्यों एक गोय एरुमस इमामिया पर कुरियरा नुदे मिहर अनेक तो किया दी मुनीमा नमे सीता में की मिदन नवाहें अम्मा मीगे देरे एक पुरिमस अलवोरी नमाज पढ़ने अलवोर एक को नुनिम मंगादी सूरत फातिहा कफातुं आमीन की आड़े मी वाकी मकसद है कि मियाननी ऐस नमाज़ो एमीहे के फ्री हम वजह क्या तेरा कमेतो मेहर नमाज बात वजिया इमाम है वो पूरी रात नोते में नहीं बच्चे कम जाए ना नमाज बात चली एको है देख आमीन क्यों मखी सुनने का जमहूरों करेगा जमहूर इल्म रिंगा तो का इमाम यहाँ
غير المغضوب عليهم ولا الضالين. Kya en amin kiam fashi manot amin kya nimulima. Mamu amin kiuma imam hiya amin kiumi. Jumhur ilmu ringatuga. Sunnak kame adi namadum beruga bes. Suratul Fathihah nimmima. Amin kiuma kiwa mihaya. Adi adoha mihun nabes mustahab bagum. Namadum beruga bes. Kawan tu ek mana ki amin. Dua terkafau minan. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. دعاء में करने माती मेरी दुआ है. आमीन के माने कि ए तिमाम में वेट रस कला को तिमाम में मी दुआ इजाब को रखवान दे. निकम इसना बल्लो आमीन बिलफ्ज़ कीमा एक सवाब बदरमा हदीस के फातु पे हमें बयान करें. मेरे एक हदीस के फातु पे मैं बयान को दिन एक दरमा या सवाब. إذا أمن الإمام فأمنوا فإنه من وافق تأمينه تأمين الملائكة فهم كشر ميهك آمين كيوما ملائكة آمين كيوما دماغ الجيام إكو إكيغا أتوجيا غفر له ما تقدم من ذنبي ميهك اسم دي فافتن الله في السواد البانج إكو دي فافتن شك بس نبودت فافتن توبة واجين الإنسان إفس إنسان كي قفافين معصوم بقى الله ميهن النوم قريب عن ميهن إيكان كان إمي ما إميها قريب فافتن الله سبحانه وتعالى في السواد البانج كما بحديث كاب مي أنجواني كون كما كتو كيها قد كما كآمين مي بوليما جهرية نمادھوگا جرا قوتو كي بآمين كينجي إما آمين مين كيا ليما إميه اسم دي فافتا فسوابي تباني كيها قد كما كيها متبري درمي كا سوابي تومي تباني إما لو بتأخون إما مهم كما كي أول من قرآن نماد الله النبي صلى الله عليه وسلم دكوا دفا فمكم كو يا خلاف نو يرجمع النبي صلى الله عليه وسلم حديث قرباني صلوا كما رأيتموني أصلي تبامهم نماد قراشي تمن كليك فان نماد قرباني كو دوغوتا اگوی بني ويا كو ديفان اگوی بني دكوا دفاف كدوه كي كليك فان member ko mati ko nawagan naman das ko debi mafo me hadis bilawan sajida wada ganda mima member ko faba wada ga sajida wada ga bimancha namas misa ko dekke mattaka member ko mati ko nawagan naman das ko debi din yafaq hadis ko wani mi ko sallu kama ra'aytumuni usalli يبامي النماذج قرار يكليك فان غريب قلت أصحاب النمين حديث قربان إيه أصحاب وني أول منا همين يكليك فان نماذج السبب بيان قد دفع جناس دفع قريب يقول إيه ما إيه ترين إيه قلت آمين كيوم يقول بس ميري حديث كمين إيه ما إيه خلاف بين نوع أول مين أول مين نماذج درمية سواب قلة قلت عمل كم جنوان إمامي هذا آمين كيام فشم ويكوريها مامو آمين كيا كنوان الحديث كمنا قلت إذا أمن الإمام فأمن إمامي آمين كيام فشيما مامو آمين كيام فشم إيه قلت إما
Namaz mi emme insana emme riwayati ko to kura alokon mi alokama we have bodoka samalwanjen mi alokama meduga algon meng olon filowangi baje ilmu hodanje namaduga fikho das koranje mi alokan sida koranje mi alokan sida wegen dengori emme ha kan tattake mi alokon wachab bina wegen niwani ehen alokan tan ehen kan algon meng kimai sida wegen dane mi alokan sida wegen ema mi kama ngi baje samalwa kimaya nenge kama wani nama ilmaringa tun ungenenje ahanje ei emme riwayati ko to mi alokon ata korebetu algon ko doa ki Allah subhanahu wa ta'ala algon men dari faskolaki algon wisma ki namada rakati riwa baikam gandevu namada ki Allah nabiyya emme fartam wasiyya adi emme fa wasiyya ki ismi namada ki islam dinu fal tabtarin hukum fal tabtarin emme fahum ميهم عملكم دوق ولا أنا حكم باسمه حديث بس ولا جماعنا هذا إسلام دينه के حكم تبني لا مي فوا بولتك فدينه ميستكون एक बोला कफ़ा बोले दो कल्लाने एम फौन दो कल्लाने मी बोलवस एम अलगुन में के मी हयात का मी मत्वेरी अलगमा ये का खुतबा का इसके को तो मी मिराज मोमिन तकुंगे मिराज मी अलगुन में मी एम फरी वो ते गरत का तेरे वांच دي ألوان كدواك الله سبحانه وتعالى كلام قالوا تكون من ماذا مدوا إما ما تيري سواب ألوان من بسم الله وآخر دعوانا الحمد لله رب العالمين وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته.